بیک گراؤنڈ ءَ شما کہ روڈ پکا ہے، روڈ بگتا۔ اچھا، سائیکل مئے پنچر بو۔ سائیکل پنچر ءَ گرے ما دیما جو سے ورنا کس نے سائیکل پنچر ءَ۔ سیل و تفریح یک جاگہے۔ چھٹی و تعطیلانی روچا چہ کراچی ءَ و دگہ بازیں جاگہاں ادا مردم سیر و تفریح ءَ کاہاں، ادا اوژناگ کناں و ماہیگ شکار کناں۔ اے ماہیگ ما گپتا نا۔ ایشی در کے رو پدا یار۔ دروت و درہبات، شرپمندیں گوشداروک چاروکاں، منا اسحاق خاموش شرف جاگہ رسیے، دراہ سلامت باتے، امروز بہار ہم باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپمنداں مرچی ما جاگہے روگ ءَ بلوچستان ءِ پکنک ءِ ہاترا من و ظفر اکبر ایں۔ دیما دگہ دانش ایں، عیسیٰ ایں۔ مئے ہمراہداری ءَ بکنے، ما شمارا یک اوشتاتگاں، مئے انتظار ءَ۔ دانش ویڈیو بنائینگ ءَ۔ بیا گوں ما ہمراہداری بکنے۔ شرپمند سائیکل مئے پنچر بو۔ سائیکل پنچر ءَ گرے ما دیما جو سے ورنا کس سائیکل پنچر ءَ گرگا ایں۔ موٹر سائیکل پنچر ءَ گرگی پدا ما اے نیمگا، رودرتکی نیمگا۔ مئے سائیکل ءِ پنچر تقریباً سنگت ءَ گپتا۔ سنگت تئی نام کئے؟ محمد یاسین۔ محمد یاسین۔ محمد یاسین، ترا چچو وھد ادا کار کنگ ءَ؟ دو سے ماہ بی۔ نشتگ ئے کجا؟ سیٹھ چے حال ایں؟ تئی نام کئے؟ حمید اللہ۔ تو کجا نشتگ ئے؟ حمید اللہ۔ اچھا، کیا اے دکان ترا چچو وھد ایں تو اے دکان ءَ؟ دکان ءَ تئی چی است ایں؟ اے یاسین نا تقریباً مئے سائیکل، موٹر سائیکل پنچر گپتا اور بس ما دیمترا سفر ءَ وتی۔ کم موٹر سائیکل شمئے کہ گوات کم دیما برے گوات دے نہ۔ اصل روڈ کچا ہے نا۔ اور اے مچاں پمیشکا باران برے منی را گوش نہ کتگ۔ شانی گوش کنگ منی را مردم نزان ہے۔ قرآن مردم جو باز کم ہے۔ تو شی گوش کنگ نزان۔ بیا ما شما روا بکنیں۔ شما گندگا کہ نوں اے وشیں ندارگ شما دیست کنے۔ مئے پشت ءَ بیک گراؤنڈ شما دیست کنے کہ روڈ پکا ہے، روڈ ما گپتا۔ کم از کم ما پکا ہے روڈ ءَ روگا ایں۔ او ما راستگیں راہ نوں گپتا۔ یار چچو زیبدار ہے، چچو زیبدار ہے۔ ترا گنداں من کور زہیراں۔ گیٹ ءَ پچ۔ کدھر سے آپ کا تعلق، کہاں سے ہے؟ سندھ۔ سندھ سے۔ سندھ کون سا جگہ؟ حیدرآباد۔ حیدرآباد؟ حیدرآباد۔ کوٹلی۔ وہاں بہت زیادہ بارش ہوتی ہے سر، کیا کریں گے آپ؟ یہ ختم ہے ابھی، یہ ٹیوب دوسرا ڈلے گا۔ دوسرا ٹیوب لگائیں گے؟ ہاں جی، ہاں۔ کیونکہ نلی یہ نہیں ہوگا۔ ٹیوب ہے اس کا آپ کے پاس؟ اس کا نہیں، اس کا ادھر ملے گا۔ مہربانی استاد، بہت بہت شکریہ۔ سنگتاں، مئے سائیکل پنچر، اے استاد ءَ گپت۔ ما کہ استیں نوں پدا دیما جنزیں باریں۔ دل منا نیلی، بلے دل منا سبزے، سبزے ترانگا گیجی۔ ہاں۔ ہاں، شما نوں امیجن کت کنے کہ کجام جاگہ ما روگ ءَ ایں۔ ہر کس کہ اے دمگ ءَ اتکا آئی وساں بلوچستان ءَ آزاد کت کائے مچ شما دیت کنا چو ردا مچ۔ اے کراچی ءَ چہ دنیگت دور نہ، چنچو کلومیٹر؟ 50 کلومیٹر دور بات نہیں چہ کراچی۔ جاگہ مئے سائیکل سے پنچر بوتا۔ یک برے پشت ٹیر، پدا دیم ٹیر، دیم ٹیوب پنچر بوتا، دیم ٹیوب ما بدل کتا۔ ایشی موٹر سائیکل ٹیوب نیست، 70 ٹیوب۔ بورڈ گوشت ہمیشہ برو۔ رویں تاکہ نہ درواں پاد ما۔ بلا جنان۔ رویں تاکہ نہ درواں پاد ما۔ اڑے براں ہر نیمگا یاد مارا، براں ہر نیمگا تئی یاد مارا، رویں تاں۔ ٹائر دے گا۔ اے پوائنٹ ما شمارا گوشتگا پیش دارا کہ اے پوائنٹ ہے، اے جاگہ ہے۔ سنگت، ما زیبداریں ندارے کہ گپ جتگ، ہما جاگہ واسطہ کہ ما آگے چہ کراچی ءَ 56 کلومیٹر دور، صوبہ سندھ و بلوچستان ءِ سیمسران سرا انت۔ و اے بند 24300 ایکڑ رقبہ ایں، زمین ایں، آئی ءِ سرا شنگ و تالان ایں۔ ایشی ءِ تہا 8 لکھ 57 ایکڑ آپ ذخیرہ کنگ ءِ، جم کنگ ءِ بزاں گنجائش است انت۔ و اے پاکستان ءِ سیمی مستریں بند انت۔ اے حب ڈیم، اے حب بند ایوکا آپ ءِ ذخیرہ کنگ ءِ جاگہ نہ انت، بلکہ یک بہترین و شریں تر و تابی، سیل و تفریحی یک جاگہے۔ چھٹی و تعطیلانی روچا چہ کراچی ءَ و دگہ بازیں جاگہا ادا مردم سیر و تفریح ءَ کاہاں، ادا اوژناگ کناں و ماہیگ ءِ شکار کننت و تر و تاب کننت۔ بیایت ما شمارا اے ڈیما پیش داریں۔ ما شمارا بگوشیں کہ اے حب ڈیم، ایشی ءِ بندگ، اے بند ءِ بندگ ءِ بندات 963 ءَ ستمبر ءِ ماہ ءَ کنگ بوتگ۔ و وہدے کہ سرجم بوتا جون 981 ءَ و ایشی ءِ افتتاح کنگ بوتا جون 981 ءَ۔ آنگو سک دیر بی وسر چرا دو دیر بی۔ ٹیم ہلاسی 4، 5 لگی۔ آپ بھی اچھی نہیں، جلدی ہوتی۔ ورگ ءِ جوڑ کنگ ءِ تیاریاں۔ اصل منا چہ گیشتر ظفر گیشتر شدیک ایں۔ ہاؤ۔ اے دانش ایں۔ اب ڈیم ءِ کشا اوشتاتا۔ باریں آس روک بو، تاکہ آس روک بی من کلا پٹرول پیسرا چہ وتی کارا کناں۔ ہاں۔ اے مئے آس روک بو تاکہ مئے اشکر چی بہ بنت تو زری جوڑ بہ بی، گڑا ما۔ کیا نام ہے آپ کا؟ کہاں رہتے ہیں آپ؟ کامران عالم۔ کامران عالم صاحب۔ جی۔ تو آپ لوگ یہ ہر اتوار کو یہاں آتے ہیں مچھلی پکڑنے؟ نہیں، ہر اتوار کو نہیں، یہاں فرسٹ ٹائم آئے شکار کرنے، ویسے گھومنے آئے تھے اسی لیے۔ کیسا لگا پھر؟ بہترین جگہ۔ تو شکار ہوئی کچھ؟ نہیں، ابھی فی الحال کوئی مزہ نہیں آیا یہاں پہ۔ دا کسے ماہیگ گرکائی بوگا ہیں۔ باز وشیں پرسکونیں ماحول ہے۔ آپ کا تعلق کہاں سے ہے؟ کے پی کے سے۔ کے پی کے سے۔ یہاں کیا مچھی پکڑنے آئے ہیں؟ یہاں سیر کے لیے آئے تھے، چلیں شوق بھی پورا کرنے ہیں۔ پہلی دفعہ آئے ہیں یا اس سے پہلے بھی آئے؟ پہلی دفعہ آئے۔ کیسا لگا پھر آپ کو یہ پوائنٹ؟ اچھا لگا ہے۔ مچھی پکڑی آپ نے؟ جی نہیں، ابھی تک کوئی نہیں پکڑی۔ کیوں، آپ کو اندازہ ہے کس وجہ سے؟ بھائی سے بھی میں نے پوچھا، کہہ رہا مچھی نہیں ہے۔ اوزار صحیح نہیں ہے۔ اوزار صحیح نہیں ہے؟ جی ہاں، ہمارے پاس۔ تو آپ یہاں شکار کرنے ہیں؟ بس ایسے گھومنے پھرنے کے لیے آئے، دوست نے بولا چلو اب ڈیم جانا ہے، میں نے بولا چلو چکر پھر کیا کچھ شکار آپ نے؟ نہیں، شکار تو ابھی تک ابھی پکڑ رہے تھے آپ میرے خیال میں۔ السلام علیکم، کیا حال ہے؟ تو کیسا شکار کیا آپ نے؟ ہاں، لگی ہے تھوڑی بہت، چار پانچ مچھلیاں لگی ہیں۔ یہ چار پانچ گندگا ہے، یہ واجہ ماہی گپتا، مچھی گپتا، اور یہ شکار باز زبردست ہیں جاگے۔ بہت بہت شکریہ بھائی صاحب۔ دوستاں، شما دیست کہ ما اے واجہاں جست و پد کنگا ایں کہ شما ادا چیا کائے؟ شما کائیں ترگا، بلے چلو، ترگ ءِ ہمراہی ءَ ما ادا کہ ترگا ایں گڑا شکار ہم کنیں، ماہیگ ہم گریں۔ اے گورما، گورما کہ نا ماہیگ و سک باز ایں، بلے اصل گپ اش ایں کہ آ واجہ گوشگ ات کہ مارا اوزار شریں گون نی، بزاں سامان شریں گون نیست۔ اگاں شریں سامان گون بہ بی گڑا ادا شکار بوت کن، ماہیگ مطلب شریں وڑیا ادا گرگ بوت کن، اگاں کسے بزانت۔ او نوں مارا ادا ضرورت ہے رشید وڑیں مردمی ہے کہ رشید اگاں گون بوتیں۔ چی گوشے تئی گلا ظفر دا کئے لوٹی گورما ماہی گروکیں مردم کئے بوگ لوٹی؟ میں کاری نہیں نا۔ مردمے لوٹی ہو۔ نوں وتی پوائنٹ ءَ کہ اتکگ جاگہ ما شمارا پیش داشت، مردمانی حال احوال ہم گوش بہ کرائیں کہ رسیدہ مردم کا پکنک ءَ، ما ہم پکنک ءَ چونی اتکگیں۔ مارا گوں گوشت کہ ما ہمودا چہ شنا مسالہ و ساز سامان جتگ۔ دانش صحیح ہے، برابر ہے۔ یہ کامل سرجمیں مرغے کہ شما مسالہ دوسری چیز جتگ۔ دانش ایشی ماہر اصلا گوستگیں پکنک ءَ شما دیستگ ندیم ءَ دانش ءَ جوڑ کو۔ اے پکنک ءَ ما چاریں ایشی ظفر ءِ حکومت میں سامان تقریباً ایشی کمکی ہا۔ تو چاریں کہ چون جوڑ بی، بیا بریں۔ دانش انوشی چکن لیمبو پدا جنگی؟ اچھا، لیمبو جنگی۔ ٹھیک ہے، لیمبو چ بعد گڑا پدا چے کنگی؟ ذریعہ۔ ذریعہ۔ ذریعہ چ بعد ذری چنچو تلا بوگ لوٹی؟ ذری چنچو تلا بوگ لوٹی؟ دو تلا ذریعہ کنے۔ ذریعہ دو تلا کنے گڑا آسا کہ بھی چنچو، آسا چنچو ٹائم آسا بوگ لوٹی؟ گھنٹہ، گھنٹہ۔ گھنٹہ 20۔ 3 و 15 ون تو بھائی صاحب۔ چار، چار نہیں۔ اے زری دانش چنچکے گئے؟ 390 ہے۔ 390 ہے۔ ایشی بازیں سائز است، کسانیں سائز ہم است، کمو مستریں سائز ہے، ایشی چہ مزنیں ہم است۔ ہم ایشی سائز مطلب اے فرائی ہے، اینچکے ایشی چہ مستریں ہم کہتے کہ اگاں شرفمند شما برے برے دل لوٹی کہ شما پسی جونے مان کنو، گڑا مستریں بھی زورگ لوٹی۔ بس گڑا ایشی توکا نہ ہے، ہاں۔ اے ککڑے واسطہ، مرغے واسطہ، ہمیں چکا بس۔ ما نئیگی چت ما ایشی آسا کریں۔ پدا ما کوشش کنیں چہ ایشانی پدا بلکہ ما چیز مالدار۔ بس انت۔ ایر کن سرا۔ ایر کن۔ اے آرت ما واجہ چہ پچ گپتا، اے نئیگ ما چتا۔ اے بندیک ما پچ گپتا۔ ظفر منا گوشگا کہ گوشگا بوتگا ہمے کہ ماہی گرگا۔ نئیگ میں، بندیک میں، آرت میں۔ اے وھدے ماہی گرا، بیشن ماہی پچ گرا۔ چلو، ماہی پچ گرا مسئلہ نہیں۔ او انشاءاللہ وہ ماہیگ نہ گرے۔ ماہیگ ما گرے۔ آک نہ گرے تو گیم نہ تو۔ ہر وھدی بکیت بزاں، بزاں چرا گائیں۔ نا۔ ہاں، بیچ نہ بیتے نا۔ اے واسطہ کہ ما شما پیش داریں تاکہ یقین بہ بی کہ ما ماہی گپتا۔ مارے در نہ کنے۔ ارے ما ماہی گپتا مار در کا۔ ہاں۔ مطلب اے ماہی کہ ما گپتا نا۔ در، در، در کنا۔ ایشی در کے رو پدا یا۔ کجا روتے؟ واہ بھائی واہ۔ اے ما گپتا۔ واہ۔ واہ شکاریا۔ یہ قسم ماہی ما اچھی۔ واہ شکاری۔ ایشانا۔ اے وہ یک پیسری۔ یک نہیں، ارے اے ماہیگا ادرو، چا ادرو ماہیگا۔ ہاں۔ ماہیگا گپتگا ما۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں نا۔ زبردست بھائی۔ ہاں، چو ما ماہی گپتا۔ اتنا بس ہے۔ بلے وارا ایش کنے میں نہیں کہ۔ وارا پورا انچو ماہی گپتا تو نا۔ نیم گھنٹہ یا نیم ساعت میں زری کہ ما آسا کتا۔ نیم ساعت بوتا ایشی۔ اشکر دگہ پر کنگ لوٹی دانش تیلا۔ ما وتی ماہیگ شکار کت۔ اے واجہ کہ است ماہیگ شکار کنگا انت۔ شمی صحبا اتکگاں ماہی گرگا۔ بندگ بوتا۔ تو ہمیں آپ کراچی ء روت و سر بی، پہ کراچی ء مہلوک ء ورگ ء واسطہ۔ اے شما تاکہ نگاہ کار کن، اے چاریں نیمگا آپ انو لہتے وہدا پیسر ہور بوتا، بلے پنچ پنچ شش شش ماہ کہ ہور نہ بیت تو اے آپ ء لیول سک باز جہل۔ وہدے کہ آپ ء لیول جہل روت تو مہلوک باز پریشان بی، خصوصاً کراچی ء مردم کہ آپ آہاں نہ رسی۔ نو ادا یک پکنک پوائنٹ ہے، آ دور ء اودا فیملیز پکنک کنگا ہاں، برزا درچکاں ادا۔ دگہ ہاسیں چوشیں آسراتی نی، بلے قدرت ء ہما کہ ابرم ء رنگیں درچکاں، درچکانی ساہگاں۔ ادا کہ ما نشتگیں یک درچکے، ببر ء درچکے۔ ما اتکیں دا مردم لہتے ماہیگ گرگا، لہتے شت، لہتے یک دومی گوں نزیک گورا ء۔ ما چارت کہ یک ساہگے، دومی ساہگا چہ ابید ادا جہلا آپ ادا مئے نزیک۔ ادا تو مردم نشت کت، دست شت، پاد ششت، جان شودگے واسطہ، بلکہ کہ ادا ترسناک بھی کہ آپ بھولیں۔ ہاں، مئے مقصد پکنک کنگے، ترگے، ابرم رنگ چارگی۔ اور مئے زری آسائیں مرگ، ککڑ، ککڑ مئے آسائیں۔ او منی اللہ اگاں ننگا نیم گھنٹہ 45، ہاں، ایشی تیار بوگا، بلے اگاں اے 2 گھنٹہ ہم آسا بی بی، منی ہیالا نہ سوچی، دانش سوچی، 2 گھنٹہ آسا بھی نہ سوچی، زری نہ سوچی۔ گڑا چو بوتا کہ برے برے 2، 2 گھنٹہ تو زری آسا کتا۔ اگاں کسے زری لوگا جوڑ بکن، گڑا لوگا چون جوڑ کن؟ لوگا بھی اڈ کتا ما۔ لوگا چون؟ پلانچو اشکر و نہیں ہوتا، لوگا چون جوڑ؟ لوگا ما اڈ کتا زری ہمیں وڑا لوگی توکا واد ما کتا۔ اچھا، لوگی۔ وادانی سرا ہی کتا۔ ہاں، ہاں۔ واد چون کتا؟ واد پچ کتا لوگی توکا۔ ہاں، ہاں۔ پدا واد سرا زری۔ اودا ہوں ہمینچو۔ شرمنداں، دوستاں، مہرواناں، اش ات مئے مرچیگیں پکنک۔ شما دیست کہ ما انجوائے کت۔ اے واجہ ہمدا چکرگا، ہرچی کہ ورگے پش کپتگ ات، اے نصیبہ اتاں۔ نوں ما دیم پہ وتی میتگے نیمگا روگا ایں۔ باز زبردست بھائی، ٹیسٹی ات۔ دانش ء جوڑ کتگیں زری سک وش ات، تامدار ات۔ یک ماہیگ باز ایں، دا تو دور دے ظفر، کجا ماہیگ بارے؟ ہاں، ادا ماہیگ است ایں، بلے ماہیگ نہیگ ء دپا نیا ہاں۔ اما نوں وائنڈ اپ کنیں، رویں وتی منزل ء نیمگا۔ اگاں موہ رست شمارا راہا ہم پیش داریں، واپسی ء کہ واتر بوگ ء راہیں، ما شمارا واتر بوگ ء ہم وتی راہا پیش داریں کہ ما کجام راہا چہ پدا رویں، سیل کناں بیں، ندارگ چاراں بیں، گوں ما ہمراہداری بکنیں۔ خوش سلامتی بہ شما۔ ما دریا شما گندگا یا کتا مورا۔ نوں ما سرگپتگیں بالکل وتی نیمگا، وتی میتگے نیمگا، وتی لوگے نیمگا۔ دگہ رندی ما شمارا اے ندارگا انگت شرتریں وڑیا پیش داریں۔ آ نیمگا ما انگت نہ شتگیں۔ دگہ رندی ما کائیں گڑا آ نیمگا اے سیلا کنیں۔ سلامت باتیں۔ دوستاں، اے مئے، جی دوستاں، ما اصل ءَ گوشگاں گوات باز ایں، بلے ما اے گوشگاں کہ پکنک پوائنٹ ءَ کہ ما تر و تاب آتکگ اتیں، مئے مقصد شمارا پیش دارگ ات کہ بلوچستان مئے ڈیھ چنچو زیبا ایں۔ ہفتگے یک رندے، ماہے یک رندے بایدیں مردم وتی ڈیھ ءَ، وتی دمگ ءَ چارگ ءَ در بیتیں۔ او یقین بزان کہ اے تر و تاب مردم ءِ ذہن ءَ فریش کاں۔ اے ندارگاں، ابرمی ندارگاں کہ مردم گندی، مردم ءِ ذہن فریش بی، مردم سک باز، منی ذہن مرچی باز، ما اے جاگہ دیست باز، ما یک تاہیری وتی تہا مارتا۔ منی دوستاں، منی مہرواناں، منی سنگتاں، شما اے چینل ءِ توسط ءَ اگاں چارگ لوٹ ئے، ما لوٹیں کہ منی اے سنگتانی تہا، منی دوستانی تہا دگہ چار سنگت گیش بہ بی۔ اگاں شما ہم اے وڑیں جاگہاں چارگ لوٹ ئے، مئے گوما ہمراہداری کنگ لوٹ ئے، تر و تاب کنگ لوٹ ئے، گڑا انگت ءَ شرتر بی کہ ما گروپی شکل ءَ ما چار سنگت، پنچ سنگت، شش سنگت، ہپت سنگت، ما ہور یک جاگہ بہ بیں، بہ تریں، تر تاب بکنیں، دیوان بکنیں، مشاعرہ بکنیں، ساز زیمل بکنیں۔ من یقین انت کہ شما اے مرچیگیں ندارگانی چارگ ءَ پد المی ءَ آؤکیں پروگرام ءَ، آؤکیں مراگش ءَ گوں ما ہمراہداری کنئے، گوں ما ہور بئے، اے دیوان ءَ، اے پروگرام ءَ، اے مجلس ءَ اشاں شما دیست کت کنئے۔ سلامت بات ئے۔ سالاں چہ بزاں یک روچے گیش کن۔ او منی گوشن کہ ما اے تر و تاب ءَ کنیں، دگہ بازیں ہرچ و درچی ءِ ضرورت نہ ایں۔ اے منی کلنڈیں موٹر سائیکل، دگہ یک خدا موٹر سائیکل اگاں ہمے وڑے ما یک رمبے ءِ شکل ءَ باں تو تر و تاب سک وش بی اور یادگار بی تر و تاب۔ نوں ما جنزیں وتی منزل ءِ نیمگ ءَ، وتی سفر ءِ نیمگ ءَ پدا بندات بیت۔ اگاں آ راہ ہم کوئی پدا